اے دیوان پہ شما سمبھائینتگ و اڈ داتگ جلیل احمد بلوچ ءَ و گوانکی موجانی سرا مئے مروچیگیں تکنیکی کمک کار و منی دیم پہ دیم نندوک شیشگ ءَ ہما دیم خالد سہیل بلوچ۔ گوں ما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت۔ ہمے رنگ و ہمے دابا مزنیں شنگکاری ءَ کہ مئے توار ءَ شنگ و تالان کنوک انت مروچی، مئے گوما بلکنا ہمراہداری کنگا انت سراج الحق، آئی ءِ ہمراہ انت محمد زبیر صدیقی، ڈپٹی کنٹرولر ابرار حسین درازئی انت اور پذیر کریم نودزی شفٹ انچارج انت۔ مہریں گوشداروکاں، اے دیوان ءِ سرجمی ءَ نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ پہ دیوان ءِ ہاترا شما وتی دستاں مپلت، شما وتی نرم و نازرکیں لنککاں۔ من ٹیلیفون نمبر 0852، نا، اے نا، اے ہراب انت۔ خیر، 03212551878 ءِ سرا، 0321 255 1878 ءِ سرا شما راہی کت کنے، دیوانا بہر زرت کت کنے۔ چو دولے پدا مروچی ہم گوہریں دانکانی نیمگا رویں۔ مڑداراں، شما آ ورنایاں چطور باور و سدکی دات کنیت کہ وانگ و زانش ءِ سوبمندی ءِ کلیت انت، کہ آ سوبمندی ءِ وانگ و زانگ ءِ کلیت انت، آ کہ وتی چاگرد ءِ تہا وانندہاں نیزگار و دز و ڈونگاں ازگار گندنت؟ جی ہو، ہرچ مردم وتی زبان ءِ پشت ءَ ٹپتگ۔ اگاں تو آئی ءَ سرپد بوگ لوٹ ئے، گڑا آئی ءَ ہبر کنگ ءَ بل۔ و شمئے راستیں کرد ہما وہدے پجارگ بیتیں، وہدے کہ شما ہما مردمانی مدد و کمک ءَ کنیت کہ شمئے ہچبر دردش نہ وارتگ۔ چاگرد ءِ بدتریں مردم یا ہراب تریں مردم ہما انت کہ نزوریں مردمانی سرا شور و سلوات کننتیں و سیر و ہزگاریں مردمانی ردیانی سرا ہاموش بنتیں۔ بہمانگی ءِ گپ ایش نہ انت کہ مرچیگیں مئے ورنا بے راہ انت۔ بہمانگی ءِ گپ ایش انت کہ مئے انوگیں پدریچ ءَ، مئے انوگیں پدریچ ءَ، جی، اکبر آواران پیرندر والا ٹیلیفون ءَ، بلے آئی ءَ را کمکے سیڑی ءَ داریں، بلکنا بہمانگی ءِ گپ اے نہ انت کہ مئے مرچیگیں ورنا بے راہ انت۔ بہمانگی ءِ گپ ایش انت کہ مئے آیوکیں پدریچ ءَ بے راہیں کماشانی دیمپان بوگی انت۔ برے برے مارا لہتیں مردم پمیشکا نادان و سادہیں مردم سرپد بنت۔ اصلا ما آ وہدا ہمے مردمانی ہما شیواریاں ڈالچار کنیں۔ اگاں تو لوٹ ئے، منی ہیالاں کمکے گڑبڑے بو کیا چے؟ جی۔ اگاں تو لوٹ ئے کہ تئی دل وشحال بہ بیت، گڑا دگراناں وشحال بکن۔ او آہانا بچار باریں آ چون انت۔ جی ہو، شما ہر جاگہ کہ عزت و راستی و مڑہداری کہ دیست، گڑا اودا الم پہ دوستی واسطہ دستا بشہارت۔ اگاں نہ، گڑا تہنائی شمئے شرتریں و بہترین سنگت انت۔ جی ہو، ہچ کسا چہ آئی ءِ ذات و آئی ءِ درتہ پچی ءِ سرا چہ وتارا چہ کمتر سرپد مہ بئے، پرچا کہ ترا و آئی ءِ روزیگ ءِ دیوک دوئینانی اللہ تبارک و تعالی انت، اللہ ءِ ذات انت۔ اگاں آ بلوٹیت، گڑا آئی ءِ روزیگ ءَ گیش بکنت و تئیگ ءَ پچ بگریت۔ اے بوتاں مئے مروچیگیں دریں دانک و اے بوتاں مئے مروچیگیں گوہریں دانک۔ مڑداراں، مرچی ما گپ جنیں علم و عمل ءِ سرا۔ جی ہو، ابراہیم بن، یک زانتکارے گوشی کہ علم چہ عمل ءَ بالکل ناواقفیت ما کہ ظاہر کنیں، کہ ما گوشاں کہ علم ءِ توکا وہدے کہ عمل مہ بیتیں، گڑا آ چہ رنگ ءَ بیتیں، اے بابت ءَ ہم گپ و تران بیتیں، بلے ما گوشاں کہ تئی علم ہما وہدا ناسرجم انت کہ آئی ءِ توکا مہر مان مہ بیتیں اور آئی ءِ توکا عمل مان مہ بیتیں۔ 740 رندتر ہمارا ٹیلیفون بکن، گڑا تئی ٹیلیفون ہوار گیجگ بنتیں۔ کمکے صبر بکن دانکہ ما وتی ہما بنگپ و سرحال ءِ سرا چیزے دانک دانک بگوشیں۔ او دل تپرکہ مبے۔ مرچی ما گپ جنیں علم و عمل سرا۔ او آتی علم بیکاریں کہ آئی سرا عمل مان مبیتیں۔ او ابراہیم بن مہدی مشہوریں و نامداریں عباسی خلیفہ مامون رشید ناکو ات۔ او آئی باز و نہ ونتگ ات، زیادہ ہیں وانندہی و نہ ات، بلے سکیں دورگندیں و انتظام کارے ات۔ او خلافت و محلانی ہما کلیں انتظام آئی دستا اتنت۔ گڑا مامون رشید سکیں علم دوستیں حاکمے ات۔ آئی دربار چہ عالم و زانتکارا پر و چکار ات۔ و چہ سلطنت کاراں رند آئی گیشتریں وہد علمی محفلانی تہا گوازینت۔ ابراہیم بن مہدی میڑہ و مجلسانی انتظام کنوک و سماگیر ات۔ پمے ہاترا آئی ء اے وڑیں ہر مجلس و میڑہانی بست و بندان تہا بست بند کتنت و بلے ایشانی تہا آئی ء بہر وت نہ زرت۔ پمے ہاترا مامو رشید ء وہد وہد ء سرا پہ کندگ ابراہیم ء را گوشت کہ علم روژنائی انت و تو چہ علم ء چہ چنچو وہد ء بچے؟ گڑا ابراہیم ء پسو دات کہ من روژنائی ء تہا گرد و تر ء بدلا یک جاہے ء نندگ ء را شرتر سرپد بیں و زانیں۔ یک روچے مامو رشید ء دیوان ء بازیں نندوکیں عالم اتنت کہ نشتگ اتنت و علمی بحث و تران بوگ ء ات، باوست بوگ ء ات۔ گڑا ہمے دمان ء ابراہیم ء سر اودا کپت۔ گڑا مامو رشید ء پہ مزاک، پہ مشکرائی ء گوشت کہ ناکو، اے کلانی ہبراں تو اشکنگ ء ئے، ایشانی بابت ء تئی چی ہیال انت؟ گڑا ابراہیم ء بزاں آئی ء ناکو ء، مامو رشید ء ناکو ء جواب پر ترینت دات کہ چہ ایشانی جگا و کوکاراں چی ہچ وڑیں نپ و پائدگ نیست انت۔ من نوں پیر اوں، پہ من اے ہبرانی زمانگ ہم گوستہ۔ گڑا مامو رشید ء دربار ء ساڑی یک عالمے ء گوشت و درائینت کہ اگاں مردم بلوٹی تا اے عمر ء ہم، اگاں مردم بلوٹی گڑا تا اے عمر ء ہم آ علم حاصل کت کنت۔ ابراہیم زہر گپت و جوابے ترینت و دات کہ نوں اے پیراں سری ء تئی سر ء ہوش گشتہ، زانے پیریں توتی ہم ونت کت کنت، بزاں پیریں کپوت ہم راما بوت کت کنت۔ گڑا مامو رشید ء جواب دات کہ مردم عمر ء ہما گڈی بہر ء ہم ونت کت کنت۔ گڑا اللہ ء سوگند انت، آئی ء گوشت کہ منا اللہ ء سوگند انت کہ علم ء واہگدار مرگ ء چہ ہما جاہلی ئیں زند ء چہ گہتر انت۔ گڑا ابراہیم ء گوشت کہ ہبر تئی 100 درسد راست انت۔ اگاں من چہ مروچی ء وانگ بنا بکتیں، گڑا من ء چنکس وقت پکار بیتیں؟ گڑا بکنیں، گڑا من چنچو وہد پکار بیتیں؟ گڑا مامو رشید ء جواب دات کہ تانکہ تو زندگ ئے، علم تاں قبر ء حاصل کت کنے، کنگ بیتیں۔ گڑا ہبر ہمدا کٹت۔ و چہ لہتیں وہدا چہ رند دوار مامو رشید گوں عالماں نندوک بیت، گڑا محفل گرم ات۔ گڑا ابراہیم بن مہدی ہم پہ یک کارے واسطہ، یک کارے ہاترا اتک و مامو رشید ء چم پہ آئی ء کپتنت و نوکرے ء را دیم ء دات و پرماتے کہ برو ابراہیم ء را توار پر جاں۔ گڑا نوکر ء شت و واجہ ابراہیم ء را توار کت، امیر المومنین شمارا لوٹگ ء انت۔ گڑا ابراہیم نوکر ء را گوشت کہ تو برو امیر المومنین ء را بگوش کہ من پہ یک شرطے ء شمئے کرا اتک کت کنیں و ساڑی بوت کت کنیں۔ اے کلیں مردم منی یک ہبرے بزورنت و من شمئے ہبرا بالکل 100 درسد زوران و کاہاں گڑا شمئے کرا۔ مامو رشید و آئی ء دوستاں وہدے کہ ابراہیم ء اے شرط اشکت، گڑا تا آواں مشکلی ء ہاترا اے شرط ہم قبول کت و واجہ ابراہیم ء آوانا لوٹت۔ گڑا ابراہیم بن مہدی اتک و سر بوت۔ گڑا مامو رشید یک عالمے ء را اشارہ کت کہ آ گوں ابراہیم ء ہبر بکنت۔ گڑا عالم ء گوشت کہ اپسوز ابراہیم کہ تو چہ علم ء شیرکنی ء سہی و سرپد بوتین ئے، پرچہ کہ کمیں علم چہ جاہل ء 1000 سال ء زنداں چہ گہتریں۔ گڑا ابراہیم چو مدام ء وڑا زہر گپت و گوشتی کہ آ علم ء ہچ پائدگ نیست، آ کہ آئی ء را آ بے عمل بہ بیت، آ عمل ء چہ ہورک و ہالیگ بہ بیت۔ بے عملیں علم ہمے وڑا انت کہ یک بینگ مگسکی کہ بینگ جمع کنت و کہ ما آخرا منا کار دینت، بلے آئی بینگا دگہ مردم زورنت و گرنت و آ وتی سرجمیں عمرا پریشان بیتیں۔ و اے بے علمیں، بے عملیں عالم ء مثال ہما کور ءِ وڑا انت کہ آئی ءَ ما چراگے دستا ایں و آئی ءِ کار و کسب ہمیش انت۔ و دومی کہ آ چراگ ءِ روژنائی ءَ آئی ءَ را آ ہچ وڑا پائدگ ہم زرت نہ کنت۔ بلے کور کہ کور انت، پر آئی ءَ روژنائی و تہاری یک وڑا بنت۔ مامو رشید اے ہبراں کہ اشکنت، گڑا آئی ءَ گوشت کہ ناکو، ہمے ہبراں یک رندے پدا بگوش کہ تئی ہبر پہک راست انت و تئی اے ہبر یک نیمگے و اے محفل ءِ کلیں عالمانی ہبر یک نیمگے۔ ابراہیم ءَ گوشت کہ اگاں شما منی ہبراناں منت و تمن شما کل بزاں یکیں مسیت ءِ تہا نندوک بیں، پرچہ کہ نوں کول ءِ روح ءَ یا کول ءِ ردا منا علم حاصل کنگی انت و شمارا علم ءِ سرا عمل کنگ کپیت۔ جی ہو، نوں ما علم و وانیں، بلے علم ءِ سرا ہچ وڑیں عمل نہ کنیں۔ نوں مئے مرچیگیں بنگپ و سرحال ہم ہمیش انت کہ آ علم ءَ را سوچ کہ آئی ءِ توکا وانگ و زانگ مہ بیت۔ کجام ابراہیم عابد صاحب ءِ پربندے، بے مہری ءَ کہ دائم ءَ جمبور آس بیت۔ ایشی ءِ توکا ہم علم ءِ ذکر استیں، بلے ٹیلیفون اسٹیٹیون ءَ آئی ءَ را ہوار گیجیں کہ چہ دور مئے گوما ہمراہداری کنگ ءَ، اکبر آواران پیراندر والا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی سر، وش خیر برابر ہے؟ الحمدللہ، ما وشیں۔ مرچی ما ہما علم ءِ سرا گپ جنیں کہ یک علمے کہ ما سکیں، بلے ما آئی سرا عمل نہ کنیں۔ ایشی ءَ را شما چون گندے؟ یہ علم سر ایشیں کہ آئی تو کہ یک علمے سکے گڑا آ علم سرا عمل کتن، اگر عمل نہ کنے گڑا چک کار فائدہ نہیں ہے۔ بلے چو ہم استیں کہ بازیں مردم ورگ ءِ بنائینگ ہم سکی، اے ہم یک علمے، ورگ ءِ بنائینگ ءِ ہم علم استیں۔ نوں ورگ ءِ بنائینگ تو سکتا، بلے تو آئی را نہ بنائیں تو ایشی را فائدہ نیستیں، بلکہ نہ تئی ورگ ءِ بنائینوک استیں، لوگ ءِ زالبولے بنائینا یا کہ دگہ مردمے بنائینیتے۔ یہ گپ بھی صحیح ہے نا، گڑا آ کہ بنائینیتے گڑا آ را صحیح بھی بنائینی، آ بھی مردم آ را ورگا صحیح بنائینی، آ مردم وارتے، آ بھی پدا آئی تعریف کن کہ فلانا جا مشتما اچھے وشیں صحیح ورگ ملت۔ جی، جی۔ اگر آ غلط بنا یعنی یہ ذمہ واری ہم بندوک بیت انت، اے گپ ءِ مقصد ہمیش۔ اکبر آواران پیراندر والا، لک منت وار آ کہ گوما ہمراہداری کنگے چہ دور بزاں ابو ظہبی ءَ اے دمانا۔ جی سر، ما سلام دیگ بھی لوٹی۔ جی، جی، بدے سلام۔ ترا لک لک سلام برسیت، دگہ دوست و عزیزان ہم سلام برسیت۔ جی، جی۔ سلامت باتے۔ اور آواران منی گوشدارگ ءَ آوان ہم سلام برسی۔ ادا منی چیزی سنگت نندوک عید محمد شکاری، آہاں۔ و امتیاز و احسان، دلیپ خمار۔ آہاں۔ دلیپ مقصد ای نام من دلیپ خمار گوشی بلے ہندگا ہے۔ آہاں۔ ہندگا ہے۔ گڑا اے مارا گوشدار انت، اے مارا کجا چی گوشدار انت؟ یہ یوٹیوب چینل پر ترا گوش داراں۔ واہ، واہ، زبردست، باز وشی بوت کہ مارا گوش داراں۔ گڑا ایشاناں دیوان دوست بی؟ جی ہو، ایشاناں یہ منا دیریا گوشن تو فون کم برے، صوتی چیزے فرمائش کنے، پدا ما گوش دار نے، مگی شر ما فرمائش کنی۔ یہ سوتا کہ سبز لوگ شی بینر مونجا، اونجا نہ آتے، یہ امتیاز سندھی منی کرا کار کنگا ہے۔ یہ بھی سب باز دوست بی۔ اچھا، اے سوتا بھی شر دوست بی، زکی روچا ما کم کہ چو چلائینتگا۔ بلے نا سرجمی ءَ، پرچہ کہ یوٹیوب چینل ءَ وتی چی ہستن کہ اودا ما ایڈٹ کنیں، بلے ادا ما چلائینیں ریڈیو توکا۔ لک منت وار، دوستانا سلام بدے، خمار زیاں سلام بدے، لاچار زیاں سلام بدے، درستانا سلام بدے۔ وش وشدل باتے۔ کلانی لک منت وار کہ مارا دوست داراں، گوش داراں اور مارا مزاں ہورا چی مئے ستا و توسیپ کناں۔ لک منت وار۔ او، تو گپے جنگ لوٹگا تے، بلے تئی ٹیلیفون اے دمانا ما ڈراپ کت۔ پہلے لوٹیں چتو چے نوں گوش داریں ہمے درگتا بے علمی ءَ کہ دائم ءَ جمبور آس بی۔ ریڈیو تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا، ایف ایم 90.0 سرا ہم گوش ما تران کنگا ایں، یوٹیوب چینل ہم شما مارا اشکنگا ایں۔ وتی کلیں گوشداروکاناں گوں دل ءِ جہلانکی یک رندے پدا ما وش آتک گشیں۔ تئی یک نامے مہربان انت، تئی یک نامے رحمان انت و دگہ یک نامے زوراک انت۔ تئی ذات ورد و نوش و چہ دگہ ہر حاجتا پاک انت۔ ابراہیم عابد گوشی، تئی یک نامے رحمان انت، دگہ یک نامے زوراک انت۔ تئی ذات ورد و نوش و چہ دگہ ہر حاجتا پاک انت۔ اگاں گندگ نہ بیت تئی جند، بلے قدرت درا انت تئی کہ تو موجود ئے، درسیں ماہ و استال وت گواہ انت تئی۔ باز جوان۔ ابراہیم عابد ءِ کسیں اے پربند اتاں کہ شما اشکتنت۔ بلے مئے کرا کوثر ابراہیم ءِ ہم نبشتہ کتگیں یک لیبی شعرے مئے دیما ایریں، ما آئی ءَ ہم ہوار گیجیں، بلے اے دمانا ٹیلیفونے گوما جڑتا۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام جی ورحمت اللہ وبرکاتہ۔ کیف حالک یا سیدی؟ الحمدللہ، ما شکر ہے۔ تو جوڑ ئے؟ نی جوڑ اس۔ براہوئی ءَ نی جوڑ۔ ٹھیک ٹھاک، برابر، خیریت، بالکل فرسٹ کلاس۔ اللہ تعالی۔ طبیعت وش، برابر ہے؟ الحمدللہ، الحمدللہ، ما وش جوڑ ہے۔ منی اللہ، تئی نام بیال کو؟ دیدار ءَ پرے۔ نام منی لال دیدار، چہ شادی کورا گوں تو گپ ترانا ہوں۔ او شریں کہ تو نام گوشت کو، ما مرچاں 5 5 منٹ سرا بیال بے نا۔ اے بلائیں ہوپے۔ اے بلائیں۔ ہاں، اے بلائیں ہوپے۔ بلے ما ایشی سرا یار روچ سرال ایر کنے۔ ما کوتا ایشی سرا سرال ایر کوتا، گندے ما گوشت کہ مئے سنگت، ما ترا یاد گیجیں۔ ما گوشت مئے سنگتے ہستا کہ آ بیالی ءِ ہما آماچ ات، گڑا آئی ءَ وتی چکانا ایر کت ہما حجامی دکان ءَ۔ او، بالکل، بالکل، یاد بونا تو؟ بالکل، واقعی۔ ایر کوتا، ایر کوتا، اے من اشتگا، سرال کجا بچتا۔ بلے اے باز جوانیں سرالے چیا کہ انون وقت سجیں مہلوک ءَ را ہمے بیالی بیماری جانا گر کے۔ ہاں۔ علاج بوگا نہ نا۔ ایشی علاج نیست ہیں۔ مردم عمر کے گوزیتیں، یقیناً عقل ءِ توکا کمی کیت ہیں۔ خیر، بلائیا و بزور ایشیا یا بغیر ایشیا، ما آ علم ءِ سر گپ جنیں کہ ما علم و سکیں بلے عمل نہ کنیں، پرچی؟ ایشیا چون چون گندے؟ مستریں مئے بدبختی ہمیش ہے نا۔ بلے۔ مستریں بدبختی مئے ہمیش ہے کہ ما بقول ہما بلوچانی ءَ کہ چم پچن تو روکے مان نے نا۔ چم پچن بلے روکے مان نے۔ ہچ فائدہ۔ روکے مان نے، علم حاصل کرتا، سکتا زانا، بلے آئی فائدہ چست کنگ نہ زانا۔ ایشی مثال ہما بینگ مگسک کہ بینگ مگسک بینگ ءَ جم کن، بلے لال دیدارش گیپتو آ۔ ما او باز من اچکل لوارا نہ کش پیری کس پیری ما شتو ذلیل بوتم بینگ نہ دی۔ اچھا، نہ دیستا بینگ، بینگ نہ دیستا، گندگا تو دیستا تو شے کدیرش لوٹی۔ بلے خیر۔ نہ، نہ، کدیری واسطہ نہ، ما وتی جند واسطہ پٹ لوٹ کو نہ ملے، ما اچو لوار بو، ما ذلیل بوتو آخریا۔ جی، جی، چاچے پر ریچ کے جوگرا درد کا بینگے شر صورت و شر لذت لائق پیری نے دپے۔ بالکل راست گوشے تو، بلے مارا بایدے مئے مخلوق کہ علمی سکی ایشیا اگاں وت فائدگی زرت نہ کن، دومی ءَ را فائدگی بدن، آ کو پورا وت کہ زرت نہ کن، دومی ءَ را کجا دنتے؟ دومی ءَ را کجا دنتے؟ لک منت وار۔ جی لال دیدار، لک منت وار، لک منت وار۔ آہگے گوما ہمراہداری کنے۔ واہ۔ سلامت باتے، گوں دراہیں گوشداروکاں منی نیمگا چہ پر مہریں سلام۔ سلامت باتے۔ اے سوت کہ نور محمد نور علی تو پھر کو، اے بلاہیں یک مول و مراد و مقصدے داری، انچو کہ یکے بہ سمجھی۔ یکے بہ سمجھی۔ اے شعر اے کہ جمبور آسی بی، اے بلاہیں گپے۔ اے بلاہیں گپے واجہ ابراہیم عابدہ کہ لکھتا۔ وتی کش و کر مردمانی خاص کر جی، جی۔ بالکل خیال ءَ بکنے۔ لک منت وار آگے گوں ہمراہداری کنگے۔ Thank you. نوں من دیما ایریں کوثر ابراہیم ءِ دستونک اے سی ایل ءِ نام ءَ لکھتگی۔ اے سی ایل مئے کیچ ءِ پلیں سوگاتیں، آپسر کرکٹ لیگ دوبارہ بنداتیں۔ اے سی ایل مئے کیچ ءِ پلیں سوگاتیں، آپسر کرکٹ لیگ دوبارہ بنداتیں۔ جوشا وہدے کہ وتارا بس بیاری، کیپٹن سیپا پد ادا نوں کئے داری۔ کیت بیٹنگا ہر کس زیرو بیت روتیں، بلال نصیر ءِ بولنگ لائن مضبوطیں، مقبول امید تاج بشیر ءِ چمروکیں، ارشد اکرم دنیا بس تئی لوٹوکیں۔ آپسر ءِ پٹا بیائے بچارے ڈولداریں، غفار محمد گوں وتی لیباں شانداریں، عبدالقدوس کمبر رحیم ءِ دیمپان انت، نجم پدا پہ ٹی ایم سی ءَ قربان انت۔ چونیں اندازے بچار اے سک وشیں، کیپٹن مہراں گوں وتی لیباں دلکشیں۔ اے گپ راستیں، بالکل اے گپ پکا انت۔ کیپٹن سیپ ءِ ہر یک بالے چکا انت۔ جوانیں پلیئراں گوں وتی ٹیم ءَ یکجا انت۔ پشتا نکنزی دائم گوں تو ہمراہ انت۔ کیپٹن پدا گوں لیباں وتیگاں شانداریں۔ کیپٹن شیرجان مہربان ءِ پجاریں۔ میدان آپسر ءِ کرکٹ ءِ پورا جنت انت۔ کیا نذیر ءِ جہدانی اے برکت انت۔ آپسر کرکٹ لیگ ءِ ساہ و ارواہ انت۔ سیٹھ مدثر پلیں کیچ ءِ بادشاہ انت۔ ما پہ دشتی واجہ عبدالرحمن ءَ ندر کنیں ما ساہ و وتی نوں اے جان ءَ۔ اے پربند ات بلکنا ابراہیم عابد ءِ چک ءِ، کوثر ابراہیم ءِ کہ باز جوان نبشتہ کتگ ات و ما لیبانی بابت ءَ، بلے مئے گوشداروک کوثر ابراہیم مارا گوش دے، بلے زکیں روچا منا کوثر ابراہیم ءَ گوشتگ ات کہ کالمی من پدا نام گپتگ غلطی ءِ سرا، کوثر کریم۔ من پہلے لوٹیں بانکیں گوہار ءِ کہ نام دوئینانی یک وڑیں نام، بلے منا کوثر کریم نہ گوشتگ ات، بلکنا کوثر ابراہیم ءَ پرے شعر ءِ واسطہ کہ شعر ءَ من تئی سرا واٹس اپ کنگا ہاں، اے شعر ءَ وتی دیوان ءَ جاگہ بدے گوں۔ جی، ما پہلے لوٹیں وتی بانکیں سنگینی گوہار کوثر کریم ءَ چی۔ یک ٹیلیفونی آوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ تو استگے مرچی منی نظام۔ اولا واجہ نمبر پاد لگے، پدا کٹ بولوں۔ اچھا، پاد لگے، دست لگے؟ دستا چہرہ بنا، بنا کا پاد لگے۔ ہاں، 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 ہاں۔ نو چون ریڈیو توار صحبی تو زنگ شکایت کتے کہ گش گش مانے۔ شر بو، پدا نا پنکھا بند کر رن شر بو۔ ہاں، پنکھا نہ بوتا بلکہ نا اے سی ءِ فین سک اسپیڈ بوتا۔ اے سی وجہ ڈسٹرب بھی ہو۔ ہاں، ہاں، ڈسٹرب بھی کہ اے سی ہما پنکھا کہ سک دینا، گڑا گش گش کن، گش گش کن۔ تنو محسوس کتا، دپارا برزا کتا۔ ہاں، تو ہوشیار ہے نا۔ جی، جی، ہوشیار لوٹی کہ شما مارا گوشے کہ شیوار کنے نا۔ جی، مرچی ما علم بابت گپ جنگا ہیں کہ علم بے عمل شما علم را چون گندے؟ جی سر، اگر علمی کہ مطلب آئی کہ تو کا عمل نہ بوت، ایشی مطلب ایشی کہ تو علم نہ وانتا۔ جیسے کہ تو یک اسکول یا یک جاگہ روے، یک علمی وانے، یک ذاتی وانے، یا آئی سر جب تک پریکٹیکل نہ کنے، عمل نہ کنے، آ چیز بے مقصد و بے معنی ہے۔ جیسے کہ من شدوں اسکولا، من ادب و اخلاق یک بہترین سبق کی وانت، بلے من یہ سبق کے سرا وقت کہ عمل نہ کناں، گڑا منی وانگ ہچ فائدہ نہ بی، ہچ مقصد نہ بی۔ و باید کہ تو یک علمی کے دربرے، آئی کے سرا عمل بکن، چاہے ادب و اخلاق بی یا کہ ہر شعبہ یا بی۔ جی، جی، بالکل صحیح گوشگے، لک منت وار آہگی گما ہمراہداری کنگے، دیوان تہا جوڑگے۔ ہمیں گو؟ تو بزاں، آستیں بگوش، انگت بجاں۔ من دم بونو بس دیونا۔ ہاں، گڑا بس تے۔ سلام دات کت کنے۔ سلام، ہر کس کہ من نشتہ گوش دارگا، دوستان منی نیمگا چہ بردی بارے سلام برسا۔ جی، جی، انور جان، من ترا یک جستے کناں، ما لال دیدار ءَ جست کو، بلے لال دیدار ءَ گوشت تو باز جوان گوشے، من گوشت چہ چاچے پر ریچگ لوٹی، آئی ءَ پچ نہ ریت کو، پدا شد گوشی تو جوان گوشگا ئے، بس دگہ ہچی نہ گو۔ من گوشت کہ جگرا درتکا بینگے، شر صورت و شر لذتے، لائق پیرینی دا پیش پر ریچ۔ ہلو، تئی آواز کم گٹگ ءَ سر۔ نو آواز چون نہ گٹی؟ سلامت باتے، وشدل باتے، آگے گوں ہمراہداری کنے۔ جی، جی، لک منت وار آگے گوں ہمراہداری کنے کہ دیوان تا باز سلامت باتے۔ مہربانی۔ جی، عبدالرشید ڈنڈاری تئی ہم ٹیلیفون آئے گی اتم، بلے کٹ بوتا۔ او تئی ہم گوں دل ءِ جہلانکیں منت وار، تئی سوگات داتگیں منا سر بوت و زیکیں روچا ما آئی ءَ را دزگپت۔ یقیناً انسان اگاں یکے دومی ءِ گما یکے دومی ءَ را چیزے دئیگ لوٹی، گوں آئی ءَ مہر ہم بداں۔ و آئی ءِ توکا کہ مہر مان بی، آئی ءِ تام و چاشنی ہم دگہ رنگ و دابے کاریتیں۔ اگاں تو یک مردمے گما یک گپے ہم جنے، ہمے گپا را گوں مہری اندازے ءَ بجاں، گڑا ہمے گپ گوشدارگ ءَ ہم باز جوان بیتیں۔ اگاں یک ورگے ءَ گوں تو مہر ءَ گوں ورگ ءَ جوڑ بکنے، ہما مہر ءَ گوں تو ورگ ءَ جوڑ کنے، یقیناً آئی ءِ ذائقہ، آئی ءِ تام، آئی ءِ چاشنی براہدار بیتیں۔ ہمے رنگ ءَ اگاں تو یک پروگرامے کہ پہ مہر گوشدارے، ترا آ پروگرام پہ گوشدارگ ءَ ہم مہر ترا بکشائیت۔ گپ ایش انت کہ ہر چیز ءِ توکا مہر کہ مان بیت، گڑا یقیناً آ دیمروی کنت۔ نوں ما بچاراں کہ ما مہر ءَ چہ دور شتگیں۔ عالم و زانتکار و فاضل آئی ءَ را ہچ وڑیں ارزشت و بستار نہ بیتیں کہ آئی توکا مہر مان مہ بیتیں۔ جی ہو، ما علم ءِ سرا گپ جنیں کہ آ علم ءَ را ہچ وڑیں نپ و پائدگ نیستیں کہ آئی ءِ سرا ما عمل کت مہ کنیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، آصف۔ جی، جی، آصف جان، وش اتکے دیوان ءِ توکا، تئی آواز لہم لہم ءَ کیت مرچاں۔ ٹیلیفون ءِ توکا مسئلہ یا کنا تو وت ژند و پندے۔ وش نام باتے سر، ما او کم وابی نوں خاموش کو۔ واب گندے ہو شپاں؟ یہ واب گندے۔ چون چون واب گندے؟ سیری واب گندے؟ برے برے سک سیر بوتگے۔ بری ہو واب گندگا پیدل پیداکوں تربت، بری ما ٹال کی سائیکل سر پیداکوں۔ گپا، گپا گوشدار۔ Interrupt you, I interrupt you. مطلب کم کہ اے آواز اشکنگے جنگلانی؟ اشکنگے؟ جی۔ جنگلانی آواز اشکنگے ریڈیو توکا۔ اے اصلا در حقیقت تا میں ہمیں کہ اے سی اے ہمیں کہ جتا اے پوائنٹ سرا ایشی سورا کم کی چو سردیں جنگل اتکا ہمیں دا کدو بستا گو، چوک کنا، ایک کنا۔ ایشی آواز چون کہتے ہیں شر شر را۔ جی ہو، یک زمانگی ہمیں ریڈیو اسٹیشن ڈاکخانہ کرا بوتا، گڑا پشتا آبادی بوتا، ہمیں رنگا یا رندی کچکی چانگتے، یک رندی ہاری سر تا، گڑا یک ٹیلیفون کتا کہ شمے ریڈیو مرچا ہار و کچک داشتا۔ نہ، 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 نہ۔ خیر، تو میں بنگپ سرحال سرگا بجا آصف جان۔ یو، ہمے علم بارے گپ ہے نا؟ ماشا علم ءَ را ہچ وڑیں نپ پائدگ نیست کہ آئی سرا عمل مان مہ بیتیں۔ بالکل سر، علم ءَ را ہچ نپ پائدگ نیست کہ علم حاصل کنے، عمل مہ کنے۔ گڑا فائدہ ہچ نہیں۔ ہچ فائدگی نیست انت۔ ٹھیک ہے۔ چوشیں مردم گندے کہ آ گندگا علم و فاضل، ملا ہے، بلے آئی ءِ توکا عمل کنگے ہچ صلاحیت نیست، آ گوں نشہ آماچیں، آ نشہ ءِ توکا کپتا، ردیانی توکا کپتا، زند آئی جنجال۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ فائدہ ہچ نیست۔ لک منت وار آ کہ گوما ہمراہداری کنگے، دیوان ءَ گوما جڑگے۔ بدے سلام۔ 1، 2، 3، 4، 5۔ یکے۔ واقعاً نا، سلام ہم بدے۔ جی۔ قمر بدل بلڈی باری سلام۔ اور شوکت حسن بلیدی، اور بانکی ثنا گل تربتی۔ شوکت بانکیں گوہار۔ شوکت ءَ را بانکیں گوہار ما گوش نا، ما زی کوثر ابراہیم ءَ را بانک کوثر کریم کتگا۔ پدا واجہ گو، واجہ گو، اے گوہاران بانک گوش۔ ہاں، آئی ءَ را واجہ بگو، گوہار ءَ را بانک بگوش۔ صحیح گوشتا۔ سلامت باتے، وش وش دل باتے۔ منت وارا، منت وارا مئے گوما جوڑگے، وتی شاد شکلیں گپ و گالوارانی درشان کنگے۔ یقیناً علم اے نہ انت کہ من تہنا رواں اسکولا واناں و زاناں۔ منی توکا من گوں مردماں گپ جنگا تیار نیاں، من گوں مردمے کرا روگا تیار نیاں، منا مردمانی سرا زہر کیتیں، منا مردمانی سرا بد کیتیں۔ اے گڑا اے وڑے عالم و زانتکاری چی بہتریں کہ مردم بے وانندگ بہ بیتیں۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ وش جوڑ ئے برات؟ الحمدللہ، ما وش جوڑ برابر ایں۔ تئی نام ما ہم بیال کتا مرچی۔ ما یاسمین چہ زامران۔ آہاں۔ میں، جی، یاسمین دہانی چہ زامران۔ یاسمین دہانی، تو چی گوشگ لوٹے بنگپ و سرحال سرا؟ جی، چار تو باز سرا گپا ہے۔ علم زانگ ہما شریں چیزیں کہ اگر یکی علم بوانی، علم سر تو عمل مبی، ناسرجم۔ علم ءَ کہ وانی گڑا علم ءِ سرا عمل کن، گڑا ہما علم شریں آئی واسطہ۔ اگر عالم بہ بی، اگر دنیائی تعلیم بہ بی، تا علم ءِ سرا عمل مہ بی، ابھی فائدہ۔ ابھی فائدہ۔ علاقہ یک مردمے ہستیں کہ آئی 10 جماعت تعلیم ہم دنیائی ونتا و علم اسلامی قرآن و حدیث ونتا و نشہ آماچ، نشہ داشتگاں تو ناسرجم، بے فائدہ۔ گڑا فائدہ چی ہستے؟ اے وڑے علم ءَ را ہچ وڑیں فائدہ نہ۔ بے فائدہ ہے۔ لک منت وار، گوہار آ کہ گوما ہمراہداری کنگے اور اے ڈولے مردمانا تو کہ گوشے، آ ناسرجم انت، یقیناً تو صحیح گوشے۔ جی۔ جی، جی، سلامت باتے۔ جی، جی، تو منا یک حالے دات کت کنے کہ ریڈیو توکا تو برے برے مرگانی آوازاں اشکنے چری چریاں؟ جی برات، من نہ اشکتا، بلے من دگہ چار روچ انت کہ شما ریڈیو ءِ آواز بے حالگ نہ انت۔ من یک روچے یک شنبے ءِ روچ ءَ اسحاق سچی نمبر ءَ چہ فون کتا، من گوشتا ہما سرحال ءِ سرا چیزاں پروگرام کنگا انت۔ من نزانتا کہ کنگا انت، ہچ من نزانتا کہ شما ریڈیو ءِ آواز مرچی مئیگا پیداک۔ اچھا، مرچی شمئیگا پیداک انت، دو سے روچ ءَ نیاتکا۔ ہاں، مرچی مئے انجینئر نوک بوتا، پمیشکا آواز صاف و سلہ بوتا، گڑا شر صاف ایں۔ جی، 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 جی۔ لک منت وار آ کہ گوما ہمراہداری کنگے، مارا حال بھی دیے، مارا بر وقت حال بھی دیے، اگر مئے اے وڑیں شکایتے بیتیں، شما منی گوما ان ٹچ بوت کت کنے، نے کہ بلکن اسحاق اسد دور ایں چما چے، بلے تو منا، من ترا انٹیمیٹ کنا، من ترا گوشنگ گوں، یا منی سرا یا جلیل صاحب سرا میسج چیزے را بدے، دانکہ یک فونے بکن، گڑا ما اے مسئلہ ءَ را گیش گیوار کنگ ءِ جہد ءَ کنیں کہ پرچا۔ اے لوٹے کہ ہما پروگرام کنگ ءَ ماہر گوشاں تو ہمے گپ نہ، نہ۔ دو روچ ءَ من پروگرام نہ، نہ، اے وڑ نہ، اے وڑ نہ، اے مسئلہ نہ، مسئلہ نہ۔ اگر من پروگرام کنگا ہاں یا نہ کنگا، ہما تعلقدار مردم ایں اور اے مئے ذمہ واری ایں اور مئے ریڈیو توکا ایں۔ من بہ باں یا جلیل بہ بی، چہ من پروگرام کناں یا نہ کناں، تو مارا، یعنی انٹریکشن داشت کت کنے، مئے گوما نزدیکی کت کنے، اگاں آواز۔ انشاءاللہ منا چیزے بی ریڈیو آواز مئے تو تئی آواز۔ جی ہو، زنگ و شکایت بی گو شما مئے کرا تچک تچک کت کنے، یا دگہ نمبرے، ما نمبر ابھی اعلان کنے، شما اودا ہوں تی زنگ و شکایت مارا درج کت کنے۔ جی، سلامت باتے۔ وشدل باتے بانکیں گوہار یاسمین دہانی چہ زامران ءَ گوشن کہ سے چار روچا شمئے آواز نہ اتکا او ما جہد کتا کہ ما فون بکنیں شمارا، بلے فون نہ بوتا، نہ لگتا۔ ما بہرحال پہلی لوٹیں کہ پرچا آواز نہ اتکا، سبب چی بوتا، بلے مرچی کہ مئے انجینئرنگ کہ انچارج انت، شفٹ انچارج انت، زبیر صدیقی، آپ کا بہت شکریہ۔ آج کہہ رہے کہ آج سے 3 دن پہلے آواز جو ہمارے ایک علاقہ ہے زامران، وہاں پہ آواز صاف سنائی۔ سنائی نہیں دے رہی تھی، بلکہ آ ہی نہیں رہی تھی۔ جب آواز، کیا کہتے ہیں، جاوید چے گوشنتے کہ خالد، ہواؤں کی دوش پر جہاں پہنچ نہیں سکتی، تو اس کے لیے شکایت ہے کہ بھئی آج آواز بہترین جا رہی ہے، تو اسی لیول پہ رکھنا اور اپنے باقی دوستوں کو بھی یہ بتانا کہ آواز کو اس لیول پہ رکھنا ہے، تب جا کے وہاں ہماری آواز پہنچ سکتی ہے۔ امید ہے کہ شما ہم بہت سرپد بوتے اردو کوٹے تھا۔ یک ٹیلیفون آ رہی ہے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اقبال نور یکتانی بازار چی۔ حافظ ساجد جت۔ حافظ جان، وش اتکے دیوان ءِ توکا۔ حافظ، مئے آواز زی و پیری صاف نہ بوتا، شما نام نہ گپتا۔ شما آواز و بد مردم زرے نام گرگا، اری کی چی آواز صاف نہیں، آواز صاف نہیں۔ کیا گوشتا؟ کیا گوشتا؟ مرچی صاف نہیں؟ انور ایرو کیا نہ گوشتا؟ آ و سہبی اے سی ءِ وجہ چہ آواز ءَ کٹک کٹک کتا، دگہ مسئلہ نہ بوتا۔ گواتے شورے آواز اتکا۔ اچھا، من گنداں وجہ آواز آئیگا نہیں، تو بھی ہم کمکی چو آواز صاف آئیگا نا، مرچی بتانا کمکی آواز کم بگڑتگا۔ مرچی بگڑتا، مرچی صاف ہے وا، مرچی مانو کہ گوہار گوشے میں کرا پیداگے۔ بلے شمے گنے؟ صاف نہیں، شریں ہو، آ ٹیما کمکی ریگ وڑا۔ آ ٹیم ءَ دگہ ڈول۔ شکایت اتکنی شریں نا۔ ہاں، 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 ہاں۔ شما مارا حال نہ دیے بچا، ما وت مولا نہ ایں کہ ما سرپد بے نا۔ شما کہ مارا حال دیے گڑا نوں ما زانیں کہ آواز ءِ توکا گڑبڑی ہستیں۔ گڑا ہما گڑبڑ ءَ را ما جہد کنیں۔ شما را حال دیے گائیں زرے نا۔ زرے تو کدی مارا زرے حال داتا یار؟ زرے کہ شما مارا حال نہ دیے۔ او، دی ٹیلیفون زرے بوت، زرا شو۔ بلے اے بلوچی گالوارا کہ زرے من ترا حال داتا، زرے من ترا حال داتا، بلے حال شمارا سر نہ بوتا۔ مارا حال کہ شما دیے گڑا یقیناً ریڈیو توار ما جہد کنیں کہ گہتر بہ بیتیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، شمع اورماڑا عیسیٰ مراد۔ جی، شمع اورماڑا عیسیٰ مراد، آواز مئے دو سے روچا پیسر صاف نہ بوتا۔ آواز با، مئے کرا سر صاف بوتا۔ مرچی چونے؟ مرچی شرتریں اگاں نا کمکے ہراب تریں؟ مروچی سرو تو منی دیما نشتے گپا ہے۔ گڑا وہ ہمے ڈول بی بی نا، ہر وہد من تئی دیما بننداں گپ بجناں گڑا باز وش نا۔ او بلے جی، جی، پیری جی، صاف ہمے وڑا، ہمے وڑا مئے کرا، ہمے وڑا اتکا۔ ہمے یکیں وڑا اتکا۔ زی بھی انچو بوتا، مرچی بھی انچو۔ ہاں، ہاں۔ مرچی بھی انچو پیری محمود بارگاہ منی کرا نشتا، او بھی برے برے جی، آؤ۔ بیتے مسئلہ بنتے، برے برے آواز توکا گڑبڑ کیتے، بلے مرچی آواز کے صاف و سلہ روگا۔ خیر باللہ آئیو بگری۔ ایشیا تو چی گوشگ لوٹے دیوانے گڈی بہرا؟ گڈی بہرا ما ہمے گوشوں کہ آ علم کہ آئی سرا تو عمل مکنے، آ چیز گڑا تو کامیاب بے نہ بے، ہما چیز سرا تو عمل کنے، گڑا تو کامیاب بے۔ او جوانیں مردمے جوڑ بے تو قوم ءِ و راج ءِ وتی خدمت ءَ کنے۔ او تو نشہ ءِ توکا او دگہ سلکاریانی توکا روئے گڑا تو برباد بے، انسان ءِ وڑا انسانے جوڑ نہ بئے۔ جی، جوگرا درتکا بینگے شر صورت و شر لذتے لائق پیرینی دپے، اے چاچا پر ریچ۔ ہلو؟ آواز نہ نا، چاچا کہ گوشے چو آواز کیتی نہیں گوزرا۔ سلامت بات۔ شما نزانے کہ گندی یک وامدارے ویشی، ہلو تی آواز نیا گئے، ہلو تی آواز نیا گئے۔ خالد مردی کہ چاچا گوشی، ہلو مہلوک ترا انجان گنا۔ عیسیٰ مراد تو ہم ہوشیاری کت، تو ہم وتارا چہ چاچا چہ رکھین۔ جوگرا درتکا بینگی شر صورت و شر لذتی لائق پیرینی دپے۔ نو خالد، ایشی جواب تو زانے؟ تو ہم نہ زانے۔ ایشی جواب ایشیں کلیریں۔ کلیرا کسن پیریں کماش سک وراں، پیریں زالے ہم سک وراں، او چونا ہواشے۔ بلے کلیرا را دگہ یک بالی مرگے ہم سک وارتیں۔ آ بالی مرگ کستے ما وشاں کوہ جنگ۔ کوہ جنگ کہ کہتیں گڑا کلیر سہری ءَ گندے آئی توکا آپ مانے باز شیرکنیں، باز تامداریں۔ او کلیر بر ہم وشیں، کلیر برا ہم وراں، او کلیر آپا ہم وراں تاکہ تو کہ اے برل کلیر زمانگ نو شتا یا نہ شتا، برل مردین ما و دیرے نہ دیستا، او شما بلکہ نہ دیستا۔ بلے ایشی لج نہ کا کلیرا کہ بے تاکا برگا۔ نو اے و لجی ہبرے نہ کہ کلیرا را قدرت تاک پر نہ کتا، بلے من گوشیں پرے بھی اردلوک، اردلوکیں تاکوکے پر بھی۔ اگاں پرے بھی گڑا شما منا ٹیکسٹ کت کنے، منی حقا ووٹا دات کت کنے۔ بلے خیر کائیں نو ما کلوہانی نیمگا۔ بانکیں گوہر، سنگینیں گوہر نازش گوشیں کہ سلام سر، من نازش مراگش سک ڈولداریں سر، تئی جہداں سلام انت کہ تو آپسر را و آپسرے ہبر ہم کت۔ رشید ڈنڈاری تئی ترا ہوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، جی، قدیر جان، جوڑ وش ئے؟ جی، الحمدللہ، ما وش ایں رشید جان۔ وش اتکے دیوان گڈی بہرا، بلے میسج ہم استاں، انصاف وت بکن، کارچ گوشت تئی دستا۔ وش سلامت ئے قدیر جان، کپوت گردنی باز نہ۔ آہاں۔ چو کہ تو علم ءِ بارہ ءَ گپ ءَ ئے، من گوشیں کہ علم ہما شریں، ہما علم حاصل بکن کہ تئی توکا بدلی بیت، تئی توکا انسانیت جوڑ بہ، ہما علم ءَ بزور۔ آ علم ءَ نہ تو صرف حاصل کنے، ہما ڈگری ءِ گرگ ءِ واسطہ صرف ترا ڈگری دست ءَ، بلے تئی توکا بدلی ہچ نہ اتکا۔ تو انسانے نہ ئے، صرف ہما بنی آدم گوشگ بئے۔ سلامت بات ئے، سر، تئی منت وار۔ لک منت وار، باز جوانیں ڈولداریں گپ اتاں۔ سلامت بات ئے عبدالرشید ڈنڈاری ہم باز جوانیں گپ جت کہ آ علم ءَ را ہچ وڑیں فائدگ نیست کہ تو اشکا ڈگری گپتا۔ جی، لک منت وار، لک منت وار۔ جی، سر چاچے جواب کلیر انت۔ کہ گوشگ ءَ انت دشت رگت وڈ بازار ءَ آستے آستے گوشنی کوثر کریم گوشگ ءَ انت کہ منی بانکیں گوہارے کہ سلام سر تو جوڑ و وش ئے۔ جی سر، آ علم ءَ را، آ علم نہ انت کہ آئی ءِ سرا ما عمل کت مہ کنیں۔ شریں چیز ءِ سرا، شریں چیز ہمیش انت کہ ما علم ءِ سرا عمل کنگ ءِ باید انت جہد ءَ بکنیں، گڑا ما علم دربریں، گڑا آئی ءِ سرا عمل المی ءَ بکنیں۔ جی ہو، تئی پسہ ہم راست انت، چاچ تو پریتکا، بلکنا چاچ ءَ را پریچگ بیتیں، چاچ ءِ پسہ ہم نہ بنتیں۔ آئی ایم عرفان ناز فرام پنجگور، السلام علیکم گوشیں کہ پنجگور ءَ چہ۔ وعلیکم السلام، بلے پنجگور ءِ مئے عرفان ناز تئی لک منت وار، دیوان ءَ دوست دارگ و گوشدارگ ءَ تو نوشتہ کتگ کہ سر قدیر واحد، how are you? Good and best show with nice and wonderful voice. Please play a new song, Ustad Muslim Amal. Salam to all, especially salam to you, especially salam Bank Shari Gul Turbati. Khuda Rahim Karim and all listener. جی، تئی لک منت وار، تو سلام دیگ ءَ ئے، تو دیوان دوست داشتا، تو مئے ساڑائی واسطہ، مئے واسطہ ساڑائی لفظ ایر کتا کہ تئی توار مارا دوست بی، تئی پروگرام مارا دوست بی۔ رخسار دشتی چہ بل نگورا چہ مہروان جارچین گوشیں، پروگرام باز وشیں و گوں تئی شوقیں گپاں جستے جواب کلیریں۔ جی ہو۔ بیگو ہمراہ داری کنگ ءَ وش و شادان بات ئے، باز دیراں پد من گوں شما ہم پہ تو ہم مجلساں، ہم پہ تو ہم مجلس ءَ۔ جی ہو، علم ہما گوہر قیمتی ایں چیزیں کہ مہرگاں دان، بچار نوں اے وڑا تو لکھتا چون بیتے؟ شما مسکین مرچی تو اے وڑ کتا، بلے ہمے لفظاں پدا کسے مارا بلوچی ءَ نوشتہ بکن دیم بدے۔ بانک مہرجان چہ دشتا چہ مئے گوما ہمراہداری کنگ ءَ، مہرجان شیں جست ءُ پسہ کلیر انت، جی ہو تو زانتا تئی لک منت وار، بلے ما چت شما چہ پیسر گوشتگ۔ عبدالحمید چنڈی لکا پاڑا چہ سلام گوشی صالح وفا، امراض، رحیم امراض و انوری روکی را محمود بہا عیسیٰ مراد ءَ فرمائش خیر جان توارا، خیر جان توارا ہم پر کنے۔ مہرجان کلانچی گوشیں کہ برات مدام شات و گل باتے، وشیانی منگیرا باتے، میسج بوان جی ہو۔ بانک بانی گوما ہمراہداری کنگ ءَ گوشیں کہ وش لسان نہ گوشیں بلکنا مرچی ماہ 16 ایں، چو 15 ایں۔ مرچی ماہ 16 ایں، ٹکی اتکا تئی نیمگا چہ، بلے ٹک کارا تئی بزورتا قبول کتا۔ ہمے رنگا 124 چی گوشگا ایں، مئے پر مڑاہیں قدیر واحد، مدام وش و دراہ بات ئے، من ہر روچ تئی شہد و شکلیں گپ و گالاں گوں دلے حب و واہگاں گوش داراں۔ تئی لک منت وار، دیوان دوست دارگ و گوش دارگ ئے، بلے تو وتی نام چی انت؟ سمی، سمل، شاری، گوہر، باز نام۔ جی، بس گڈی ہم ہمے گپ ءَ جنگ لوٹیں کہ علم بسکے، علم بوانے، علم سکگی چیزے، علم ءِ واسطہ عمر ءِ حد نیست انت۔ او ہر وہد شما علم سکت کت کنے، مات ءِ لاپا بگر داں قبر ءِ تہا تک شما روے، اے علم ءِ سکگ ءِ واسطہ ہست انت۔ اور علم ما سکت کت کنے۔ اور لوٹیں چہ شما چی اجازت، زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ، مسکرا و کندگ بیں۔ شمئے کلانی گوں دل ءِ جہلانکاں منت واراں وتی قیمتی وہدا چہ وہد کشگ ءَ۔